السلام عليكم. معنا هذه الحالة لأجلكم، إن شاء الله تستفيدوا منها. صور صور صور. ايوه اللي بتصوروا. سيدي فعل قلب، فعلها قلب، فعلها قلب. مالك يا أخي طيب؟ يا اخي اذا تشدي سله، شدي للمسكين سله، بينك وبين الله سكته في سكته. هذا من روض بعد أصحاب المصورين هذا. عم عليك. اصحاب الحارة جحا هذا يا ابني. مزه مزه. مزه ولا غير مزه؟ مزه هذه ده يا ابني، شوف بينك وبين الله. إيه، احنا مسامحة منك يا حبيبي، حندي لك بدلها double ولا النفاق هذا. تشهروا باللايكات وباليوتيوب اهداء من الجنان. تصور فعل قلب، ما فعل قلب، النخطه من هنا يا كم الصعلوب. شد لهم انا ورص على الرياض. ايام صور جمعية، صورني اتصدق رياء. انا عاد افعل خير، صور والمعنى اوضحه. احنا على حسن النوايا ما نستغل الابرياء، نصور اللي بس نفعل والفقر ما نجرحه. حمى دقنكم واللحايا لك على قلة حياء، تبهذلوا بالخلق عادي لجل معكم مصلحة. خليتوا الفقراء ضحايا من فلوس الأغنياء، كفعات فعل الخير وانت تبهذله وتشرشحه. وذي بيفعل لجل دنيا يصبح أدنى الأدنياء، ذي ما يريد الأجر يشتي يشتهر لا سامحه. كفعات فعل الخير هيا لا تقلبوها شغبية، الله غني عني وعنك لا قدك باتفضحه. تصدقوا سكته بخفية لا تبرزوا للأثرياء، الأجر عند الله يبقى والبرامج رايحة. أنا حكيت اللي علي وما قصدت الأوفياء، ذي صدق يتصدق بنية دون ما حد يلمحه، ذي صدق يتصدق بنية دون ما حد يلمحه. وسلامة.